سلام سلام كراتها تلتخميك أنيكم أبزل لكم وطبوك تلو ناتمنكم بأركس لهم مخاطم كل جزء أنت حقادي المهاري تنزول كوا فيديو حزام إذا لغو نايلوم رئيسنا بأر كم يجرنا أب لابتوب ويد ما كمبيوتر بجهز ويد ما بتجرين يعني صحيفة تكون أنا ما بجسنا إذا حسب أب حلف فيديوهات زرقحكو أب كومنت صحف لي تخاطات في مسرت غير إذا فيديو صحيح أمريكا لذي توم اللابتوب ويد ما كمبيوتر لا تكون مخ أب تجرين ياخد صحفو زي كألكم ويبجز الفابيت تطقموا زي كألكم إذا فيديو كتاب مود تخطاتيكم بتعمق تحجزكم يا مالك اسم لابتوبكم مساكم زلا ويد ما بقربا زلا مخا بتجرنيا غيركم بجئز غيركم جئز الفابيت تطقمكم مالتي بتجرنيا يكون كلا عينت قنقا كتصحفوا تجلي ابز حجي غزي متان كمجمريا حساب مود اتا ستيب باي ستيب لزريكم متان مساي جميركم مساك تودو كل اخر داكم لابتوبكم تجمركم ويد ما زي فيديو ناتي تطون دابلكم منغو تجمركم صبق زي كوين خاني تيوم ما موبايل ابكال تريوخا نخلق زي مثلا كونكم زي فيديو سيف ويد ما شير تولات كليهم وانا نجر مثل زي رداكم ويز انا بزي فيديوز جوبرو تزي ترديكم وين تدا مود اتازا جبرا انت دا ابياتكم ابتيناتكم لابتوب اب كومنت صحفوا لي بكال مجد غير خريكم كفتني اسم ذا فيديو مسرعكم ما طبق تردياتكم مخاطيا بروجرام اوريدكم كتقوم لا ويدما بس زلكم مقامقا بجز الفابيت غيركم كتصحفوا زخالكم كاني اب كومنت يس ويكا اخوينات ليكم تطيحكم لي كاني كندي سب ذا فيديو ترديات تخطقم لا خيلو ويكا اخنديك كتقم لا كالن جنجام كوشت كتحجزني امالتي ويكا لا عينت زخونه رئيتو ويا بتجلال ايديو يقلطفكم زحلكم ويا بتجلال ازير داكم تلي زخون عين رئيتو تليكم كاب كومنت صحف ليكم ابز مت فيديو تحت مثلا كم حيشو اوكي مبارك ولا تاعت تحجي زي خيبل عكونا بتاع فيديو قبلكم مجمريا تاينا هنقبر اب ويب براوزر مالتي ويب براوزر ويب براوزر كنكفتينا بزي قدس فايرفوكس ديهم تقوموا مايكروسوفت ايدج ويدما جوجل كروم دي زخونه مالتي تسخن تتقملو ويب براوزر نسو كفتومو انا نامنت بريف بحال ويب براوزر يتقم الليبلون صحفيتي لغه مالتي بدحريو ابزاناي سيرش ملكت مالتي تاعي زخون ويب سايت نمر الله وي سيرش نزلا اب ابزا خمزا نري زلنا ابزا اخيتكم gizlab.com لكم تصحفوا مالتي كم تريو زلهم gizlab.com لنا تدقيقنا بدحري انتر تدايلنا كم دي لازم نري زلنا ويب سايت كتمصنا بدحري سكرول جيرنا تحت نورد شر ندبلنا مالتي تحت نوردنا ابزا تحت برودكت كن داونلود نقولن برودكت كمصا كم نري زلنا كم زيدو بزح زبلا داونلود نقبرن نخل كمصنا زي انتاي كل ناي زخون ناي كلن اوبريتنج سيستم مالتي صفانا عند حر ابل ماك تليكم نعمل كم نري زلنا زين حدا ناي ماك بوك تلاتكم مالتي ويدما ايفون او ايفون تلاد لهم كتوردو ويا باندرويد مالتي انا بزح دي زي كن ويندوز يا مساي زلا كمبيوتر شغلنا بت زلكم تمرت تخليكم جاري ابزانا ويندوز زلا انت كدبري ابزا تحتويتي تحت زانا ويندوز زلا اشتي ارو مالتي ناي داونلود ملكت او طويقه داونلود كتب لاي مالتي اذا كليك غير داونلود كله بدحري تي ابيناي بوتا ابيناي ماب تقمط اخن زلخو نز داونلود غور لو فايل كتبرنيا انا زحتو دي ديسكتوب يزمرت ديسكتوب غبرات ونا بزلخو مالتي بدحري كم نري زلنا بزي يمان مالتي داونلود كم زخونت متياتنا ابزي اخلت غزي طويقه تخفتها خلي دايركت تا فايل مالتي زي كوين خاني ندحر كال غزي متيكم دحر داونلود نشلكم خا ابزي ناي زخونه دوكيمنت تقمطلو ابزي فايتكم كاني افتا زقمطكم ماب مالتي ابا فايتكم تا داونلود لكم فايل كتبات خليكم مالتي لازم عملت عنتو يا ديسكتوب اميت انيره كم نري زلنا او ديسكتوب على زي مالتي جيجن ازيا بزي يمان زلا مالتي او اكليك غيره تا فايل كفتا دليل له ازي انت كتجي كليك تغيره مالتي كتجي انت طويقه تا فايل دايركت كفتا بدحريو كم نري زلنا تا داونلود زفنت فايل ابزلا نحر نزي ادما مليسه كتجي خطوقه مالتي دبل كليك جبره شو تا بروجرام ستارت كون مالتي دبل كليك تغيره اجي المتي لوتي حتى نسل تنها مستريكورد نايت فيديو بالسلا ذيك على مالتي جن نعرفهم حتى كم حتى متقمي زي بروجرام زي داونلود كون دليل لهم فقادني دي حولك اي يستبلو مالتي فري كم زي داتا سوفت وير كمتيات بروجرام ابزي انستال سوزلا ابزي انطوقه
ድሕሪ ኣይድም ግን ኣልጢፈ ዳውንሎድ ትኸው ድሕሪ ብዘይ ፊኒሽ ንጥበቕ ማለት እዩ ስለዚ ኣብዚ ሕጂ ግዜ ዳውንሎድ ኮይና ኣላ ማለት እዩ እታ ፕሮግራም ኣውሪድና ያለና ኣብ ላፕቶፕና ድሓር ኣብቲ ዴስክቶፕ ናትና ወይ ድማ ኣብቲ እንታይ ምስ መፃና ከም ንሪኦ ዘለና ናብታ ኮምፒተርና ምስ መፃና ማለት እዩ ዴስክቶፕ እዚአን ክልተ ንሪአን ዘለና ኣፕሊኬሽን ከምዚኣ ኢለን ማለት እዩ እዚአን ክልተ ናይ ሾርት ካት ማለት እዩ ናይ ግ ምልክት ዘላተን እዚአን እንተን ዘውረድናየን ሕጂ ክመጣና እየን ከምዚ ኢለን ንሪአን ዘለና ማለት እዩ ክልተ ዓይነት ሕብሪ እዚኣ እንታያ እዛ ሕጂ ምልክት ዝገብረልኩም ዘለኹ ዳብል ክሊክ እንተተኣጊርናያ ወይ ድማ ክልተ ግዜ ተጠቢቕናያ እታ ትሕብረና እዚኣ እታ ማኑዋል እያ ማለት እዩ ከመይ ጌርካ እቲ ፕሮግራም ትጥቀመሉ ትሕብር ማለት እዩ ንኣብነት እንድሕር ዳ መጀመርያኹም ኮይኑ ዝግእዝ ንኽትጥቀመሉ እንታይ ዓይነት ኣልፋቤት ተጠቒምካ ኣብቲ ናይ ላፕቶፕካ ኪቦርድ ዝኾነ ናይ ግእዝ ቃል ተፅሒፍካ ትሕብር ማለት እዩ ስለዚ እንተ ደኣ ዝኾነ እንዳፅሓፍኩም ከለኹም ዝኾነ ተጠፊእኩም ቃል ከመይ ጌርካ ከም ትፅሓፍ እንተ ደኣ ጠፊኣትኩም ተመሊስኩም ኣብዚ ትሪእዎ ማለት እዩ ሓደ ከዓኒ ልክዕ በታ ናይ ዓይነት ኣልፋቤት ጠዊቕኩም ዝደለኹም ቁፅሪ ክትፅሕፉ ከም ትኽእሉ ኣብዚ ክነግረኩም እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ፅቡቕቲ ኣምሳይ እትወርድ ኣውቶማቲካሊ ባዕልኩም ምውራድ ኣይድልየኩም እዛ ኣብ ጎና ዘላ ከዓኒ ካብ ቀንዲ ፕሮግራም ማለት እዩ ኣብኣ ከዓ እንድሕር ክልተ ግዜ ተጠዊቕና ወይ ዳብል ክሊክ ተጌርና እዛ በዛ የማን ንሪኣ ዘለና ንእሽተይ ምልክት ናይ ግ ከምኣ ዓይነት ሕብሪ ማለት እዩ ብየማን ኣብዚ ታሕቲ ከም ምልክት ገበረልኩም ዘለዎ ከምዚኣ ኢላ ሳ ክትመፅኣ ማለት እዩ ድሕሪ ንኣብነት ዝኾነ ፋይል ክኸፍት እየ መታን ኣብነት ክንሪኦ እግረ መገድና ድሕሪኡ ኣብዚ ዝኾነ ፅሕፈት ክፅሕፍ እንተደኣ ደልየ ከም ንሪኣ ዘለና ሕጂ እታ በዚ የማን ኮርናዕ ዘላ እታ ናይ ግ ምልክት ማለት እዩ ቅድማ ቢላ ስታርት ዝኾነት ሃሳስ ኮይና ኣላ ሕጂ እንተ ደኣ ኣብዚ ሕጂ ግዜ ስለዚ ናትና ኣልፋቤት ኖርማል በቲ ምሳና ዝፀንሕ እዩ ዘሎ ማለት እዩ እንተ ደኣ እሳ ክንጥቀመላ ደሊና ኣብኣ ክሊክ ንገብር ክልተ ግዜ ሕብራ ድማ ከም ንሪኦ ዘለና ዳይሬክት ይቕየር ማለት እዩ ብዚ ሕጂ ግዜ ኣራንሾኒ ኮይና ኣላ ስለዚ ኣክቲቭ ኮይና ኣላ ማለት እዩ ብዚ ሕጂ ግዜ ትግርኛ ክንፅሕፍ ንኽእል ኢና ማለት እዩ ወይ ድማኒ ወይ ዳብል ክሊክ ክልተ ግዜ ንጥውቃ ማለት እዩ እንድሕር ኣክቲቭ ክንገብራ ደሊና ንዓ ክንጥቀመላ ደሊና ወይ ድማኒ እቲ ናይ የማናይ ሸነኽ ናይ ማውዝ ጠዊቕና ድማ ኦን ኦፍ ዝብል ምልክት ኣሎ ፅሕፈት ኣሎ ኣብኡ ክንገብሮ ንኽእል ኢና زغللت مقدرين كل تجذب رأسي أتطويقة دايركت أكتيف فون مالتي خم دري زلنا حجي عبز زغفت كوا دوكومنت مالتي يا فايل بتقدرني أخذ صحيح جميرة لح مالتي زد صحفت غير الله أربع بيكا بالأيمة هنطبق غير خرعينا يا زعيا بلي الله ስለዚ ከም ጌርና ዝኾነ ዓይነት ቃል ብትግርኛ ክንፅሕፍ ንኽእል ማለት እዩ ንኣብነት ድሓር እዚኣ ማኑዋል ምስኣ ዝመፀት ብኸመያ ፅብቕቲ ወይ ድማ ገዳሲት ማለት እዩ እንተደኣ ዝኾነ ነገር እንዳፅሓፍና ከለና ዝኾነ ዓይነት ቃል እንተደኣ ጠፊእና ወይ ድማ ከመይ ጌርና ንፅሕፎ እንተደኣ ሲኢናዮ ገለገለ ቃላት ኣሎ ከቢድ ሓዊስካ ክትፅሕፎ ዘለካ ማለት እዩ እዚኣ ምስኣ ዝመፀት ማኑዋል ማለት እዩ እታ ምስኣ ኣብ ጎና ዘላ ፕሮግራም ንዓኣ ክልተ ግዜ ጠዊቕና ስታርት ንገብራ ማለት እዩ ከምዚ ኢላ ክትከፈተልና እያ ድሕሪኡ እቲ ዘለናዮ ኣልፋቤት ንደሊ ማለት እዩ ንኣብነት ኣብዚ እንዳፅሓፍኩ ከለኹ ሕጂ እዚኣ ዕ ማለት እዩ እዛ ቃል ሓንቲ እዛ ዕ እሳ ጠፊኣትኒ ብምንታይ ጌርካ ምፅሕፍ ርአዮ በቲ ኢ ፈቲነዮ ግን ኣይኮነን ንኣብነት ድሕሪኡ እንታይ ይገብር ኣብዚ ተመሊስና እቲ ዘለናዮ ዓይነት ኣልፋቤት ወይቲ ቃላት ንደሊ ማለት እዩ ብዙሕ ግዜ ዑ እያ ትድልየን ዘላ ስለዚ ኣብዚኣ መፅአ እንታይ ዓይነት ኣልፋቤት ከም ትወስድ ንሳ ይርኣ ማለት እዩ نري زلنا بعبي او يا كاليتا دماني يو يا تلازم لا مالتي لازم ساغيرنا خا كنتحف نسال مالتي ስለዚ እቲ ማኑዋል ምስኣ ዝመፀት ንከምዚ ኣጠቕመና ዝኾነ ዓይነት ክጠፋኣና ከሎ መልስ ኢልናኡ ኣቲና ክንሪኦ ንኽእል ማለት እዩ እምበኣርከስ ናይ ሎሚ ቪድዮ እዚኣ ነይራ ተስፋ ይገብር ፈቲኹማ ሓጊዛትኩም ክትከውን እንተደኣ ፈቲኹማ ላይክ ናብ ካልእ ሰብ መታን ክትበፅሕ ከዓኒ ሸር ክትገብርዋ ይላበወኩም እዛ ቻነል እንተደኣ ሳብስክራይብ ዘይገበርኩም ኮይንኩም ኣብ ቀፃሊ ከምዚ ዓይነት ሓገዝቲ ቪድዮታት መታን ክትከታተሉ ሳብስክራይብ ክትገብሩ ብትሕትና ይሓትት ካልእ እንተደኣ ኣብዚ ቻነል ሓደሽቲ ኮይንኩም ኣብዚ ቻነል ካልእ ብዙሕ ቪድዮታት ስለ ዘሎ ምናልባሽ ክሕግዘኩም ዝኽእል ቪድዮ እውን ክትረኽቡ ስለ ትኽእሉ ኣብዚኣ ናተይ ቻነል ኣቲኹም ካልእ ቪድዮ ተረኽብኩም እውን ዘወር በሊኢኹም ዝኾነ ዓይነት ርእቶ ወይ ዝኾነ ዓይነት ሕቶ ብዛዕባ ሞባይል ይኹን ላፕቶፕ ወይ ድማ ዝኾነ ካልእ ዓይነት ሓገዛት እንተደኣ ድሌኩም ከዓ ኣብ ኮመንት ሴክሽን ፃሓፍለይኹም
ተኮይኑ ኣድላይ ተኮይኑ ብቪድዮ መልክዕ ተዘይኮይኑ ከዓ ብፅሕፈት ብቻት ገይረ ማለት እዩ ሕግዘኩም ክፍትኒ ኣብ ቀፃሊ ብካሊእ ቪድዮ ክሳብ ንረኸብ ብሩኽ ቅነ ይቐኒየለይ